Hello dear pupils, this is your English teacher Mrs. Khiyar. Hope you're doing fine. في فيديو اليوم إن شاء الله راح نشوفوا تمارين رائعة عن stress word وعلى the number of syllables. يعني راح نشوفوا stress كيفاش نحطوه في الكلمة ومن بعد ذلك في الجدول، وراح نشوفوا كيفاش نحسبوا عدد syllables في الكلمة الواحدة. تبعوا معايا إن شاء الله راح تستفادوا بزاف. عندنا هنا classify the following words according to the stressed syllable. attention هنايا عندنا stressed syllable. دونك نقراو لا كيسيون مليح، نحوسو على الشدة وين راح تكون في اي سيلاب، لا بروميير لا دوزيام لا تروازيام ولا لا كاتريام. راح نحكمو الكلمة نقسموها into syllables. هنايا the second question عندنا classify the words according to the number. attention هنا عندنا number of their syllables. راح نحسبوا لي سيلاب 1 2 3 4 شحال فيها من سيلاب. The first word conclusion. راح نشوفوا هنايا وين يجي stress. في البرويون تاعنا نكتبوا conclusion، نقسموها into syllables conclusion. So we have 1 2 3 syllables. هنايا نشوفوا القاعدة تاعنا واش تقول. القاعدة تاعنا تقول كي يخلص لو مو avec جن stress وين راح يجي قبل لا سيلاب اللي فيها جن. c'est-à-dire هنا عندنا جن، دونك لا سيلاب اللي قبلها هي بعد ما قسمناها عرفنا بلي هي كلو، دونك هنا راح يجي the stress. نقولوا conclusion. we don't say conclu sur le N، نقولوا sur le C. so شحال second 2 نكتبوا conclusion في لو طابلو تاعنا in the second syllable. ناخذ le deuxième responsibility. وهنا responsibility نقسموها قبل bien sûr responsibility 6 syllables. وين راح يجي the stress؟ هنا وش عندنا تي. شوفوا القاعدة كي تخلص كلمة بالتي وين نحطو the stress؟ third syllable from the end. في la troisième syllabe نبداو نحسبو من الأخير. دونك نبداو نحسبو من الأخير حتى نلحقو la troisième syllabe من الأخير 1 2 3. دونك the stress يجي فوق la troisième syllabe من الأخير responsibility. so دوكا باش نحطوها في الطابلو واش نديرو؟ نحسبو بيان سور من لي سيلاب من الاول 1 2 3 4 5 6. بي راهي رقم 4، دونك نحطوها بيان سور on the fourth syllable. ناخدو لوتر اكزامبل direct. هنايا دارونا entre parenthèses verb. قلنا في القاعدة كي يكون un verbe with 2 syllables، كي يكون un verbe فيه 2 syllabes وين يجي stress راح يجي on the second. نقسموها direct. donc un verbe second واش نطقوها direct. so on the second syllable نحطوها هنا. عندنا l'autre exemple direct، mais هنايا راهو un adjectif. so كي يكون عندنا encore une fois في القاعدة
adjective with 2 syllables ونحطو stress on the first syllable. unethical. هنايا نشوفوا القاعدة إلا كاين فيها all باش نعرفو نحطو all. فوالا هايديك كي تكون كلمة تخلص ب all راح نبداو نحسبو من الأخير حتى نلحقو رقم 3 لا troisième syllabe من الأخير. نقسموها بيان سور قبل n e في كل 1 2 3 4 syllables. وحنا دوكا باش نحطو the stress راح نحسبو من الأخير حتى نلحقو 3 رقم 3 1 2 3 unethical. so هنايا عندنا وين جاي stress on the second في la deuxième syllabe اللي جا stress. so unethical. another example honest. honest نقسموها هذه الحاجة الأولى honest. so 1 2. هنايا honest is an adjective. كي يكون عندنا adjective encore une fois وين نحطو the stress نحطوه on the first syllable. so we say honest not honest. honest first syllable. successful. successful راح نشوفوا القاعدة تاعنا إذا كاين full هنا no يا با. successful ما فيهاش 2 syllables باش نقول نديرو القاعدة تاع لي verb et les adjectifs ما عندها ني قاعدة ني والو. راح نشوفو لو dictionnaire وكي نروحو نشوفو لو dictionnaire راح نلقاو the stress يجي نقسموها قبل successful 1 2 3. هنايا في لو dictionnaire وين نلقاو stress successful نلقاوه فوق س هنايا success. دونك في ليكزامان ان شاء الله الا طاح لكم ان مو هكا ما عندوش قاعده ما يخلاش بوحده في هذه الحروف ولا ما فيش 2 syllables وما راهش ان ولا ان adjective ولا ان verb راح تسيو تستعملوا النطق ديالكم تقراوها تقولوا success. تشوفوا وين راه stress. دونك هنا عندنا success راهو successful س راهو on the second syllable. دونك successful راح نحطوها هنايا. نشوفوا the second exercise. قالولنا احسبوا les syllabes the number of the syllables. هنايا the first one corruption. so corruption رانا نسمعو 3 فايل برك. so 3 syllables حطوها هنايا. fraud شحال رانا نسمعو فايل رانا نسمعو وحده malgré que كاين 2 فايل بصح حنا رانا نسمعو او fraud. so here illegal illegal رانا نسمعو 3 فايل so 3 syllables. disintegration هنا نسمعو plusieurs disintegration 5 syllables. assessment assessment ما ناش نقولو assessment رانا نقولو assessment so 3 syllables. fire now we say fire
so one syllable. هنا قلنا triphthong I فيه 3 voyelles بصح نحسبوه une voyelle.